إيكونت أنومي طفر مغد كما طفياني لي تجدي تيجالية ضدي دوساكين مش الخير في اللون أجل في اللون أنقا مثلا أما دي ثمورث أما دي الغربة في رجالنا ساكين تروح غرفة دارتنا في الأربعة أنو نسينا لا دارتنا في الأربعة أتاسي دفكان إكركازن أتاسي دفكان إفنانن أتاسي دفكان دين كل نتا حاجة يدي شدن سمزروي يدي شدن سيدلس الساكين في غير مثلنا نكون ديون وما قارن ساعد يانيا في غير مثلنا نكون ساعد يانيا نسارم تينا دياون الفايدة إمي غاد نسقر لشيدس تمثال سينا كيدي شدن ولا قديشيس أدلسان ساعد يانيا مش الخير في ذاك قلت دولتنا تجدي تيجاليا ديال الوساكين إتطفرني مش في ديال راديو يانيا أزل في الأول مرحبا يسون نصوف يسون سخام ديجا مرحبا يسون شنو دينا دونك دو بريم ابور ولاش الحياه باسكو براتيكمون كي دغا اكنيد النكار اكنيد نغرا دونك ولاش الحياه ولاش الناس اي بوي ثورا دون ان طون ان كان يمشي في ليدن الا قاد سنفك الاخبارات يفنان اللي تعزون يفنان اللي تحبين دونك ما الا نسمكتيد كان كاين غاس توزن ما نعرف ذنوا يساعد رمالنا انوا يساعد يعني ساعد رمال ديال المزق بدا بزيك الحال الموسيقى بدات من 1984 بدات ديال كل نقدر رفيقني يمكن يجمع يدير شلوح فريد شورنا دير بدا شويه الموسيقى برنا بكري ان جروب ومن ثم ملاين غيفكا محمد شاميه تاريخ من اسم من ملاين d'ici là avec la maison de jeunes la contribution à la maison de jeunes on a eu un local on a eu du matériel on s'est répété chaque jour on a représenté à maintes reprises la maison de jeunes de Béniani, on a représenté Etienne dans toutes les festivités, dans toutes les sélections wilaya nationales. سورة من هدرا كاين يبدا السعد رمال الشنا ذكرى شو تحور فيرا كي كان طومبوريرمون سي الوقت ستادير اكيد اشو يسكواسن في دات تمسلايه كاكي تمسلايه دو 85 كمل 90 وكاين تزوارني نيش الكوينات لا ميزون دو جون بخام دونك هذا الوقت من نجمر كانت نبدا كاكين الماس مربوغه بيدان انواع امور ديال راتيبورا انواع دغا ما نهضر دغا السعيد في ثالث لا ميزون دو جون ما تزمر هضر المسلايه اما في لا ديسپونيبيليتي دو ماتيريال اما في لي لوكو خاطر طاش نتربويا قدام ماشي كان حاشا 40 ملايين قدام نتربويا ماشي تفرق من الوقت نغ التايمينغ دو ريبيتيسيون بارابور او ماتيريال نخدم chaque groupe a comment sa durée de répétition à son horaire et son horaire par exemple ولا 5 صباح ولا 5 مدير ولا 5 رجال كل يوم الى ان horaire نو سورتو كنو باسكو لي هذا كاين البذره لاني ديك موسيقيين براتيكمون انا نقدر نشيل كل ديال الوقت دونك فوالا دونك ليش مديت دونك وكادو نشارع على كل اوتوماتيكمون بجال فوالا ثاني الماتيريال لا ديسپونيبيليتي دو ماتيريال اسكو لا ميزون دو جون ايتي فافورابل ديال الوقت نيو الميتي ا ديسبوزيسيون الماتيريال اللي كلاكل باسكو كنو لا ميزون دو جون ديال الوقت نيو on était la meilleure maison de jeunes qui a eu le meilleur matériel de toute la wilaya des Ouzou. En matière, par exemple, on peut en citer des amplis guitares, des batteries, tout ce qu'il faut pour la musique moderne. Il y avait tout ce qu'il faut. Donc, c'est-à-dire la musique, c'est-à-dire vous allez vous constituer en groupe. تروح ما تدير مالنا وندفكن لي لوكو وندفكن كلش مي اسكو يافي كيلكان ان كونيسور en matière de musique non en matière de poésie يقول لنا باغ اكزومبل il y avait des anciens avant nous il y avait groupe تنودي اللي كلابوغار مناش اشابسير اي تو وين فاهمين دينا ديجا راهي نحسن دونك هني nous ont transmis حفظنا الموسيقى ديجا بليس on a été bercé donc le fait d'être les groupes كاتيانيا groupe افوس يجاوبون ابراهيم يزيد رحمه ربي يدير دونك لا ماتيير في لنا نسات نحفظ دونك on prenait de tout ça et on répétait tous donc les chansons bouguées يقدم لنا كي باغ اكزومبل تو فيان دو سيتي يزيد ابراهيم تو فيان دو سيتي بون يدير باتات روزرغارا مي هاث الجروب يجاوبونا هاث حشيشين الجروب افوس اسكو كاف من الدورات غادي لا ميزون دو جون بور نو Donc, voilà. Mais puisque tu as d'autres groupes,
à la fin des saisons, si on peut appeler ça saison, est-ce que tu as des compétitions? Parce que le meilleur groupe, il y a des groupes qui représentent. Il y avait deux groupes à peu près. Dans la maison Gilles, il y avait. Au début, c'était que nous, après que je me dis, un groupe après il y avait un groupe Nahlarwa. Donc il y avait des présélections pour aller à Toulouse. Donc, ساعد يعني في زوارس ما فهمها بيان ذاك كذا الحال بلي كيبدا السربات إملاين. بدا السربات إملاين سي كوا إملاين ساعد؟ واحد كيغيسم من سي لي زوم دونور ركازنا ثمنيف. ركازنا ثمنيف نغ نجمر راني غتنفهم ما كنظن لي كافاليي. وين هذه مناين. كنوي إملاين. دونك يا اون ديفيرونس انتر إملاين. فوالا دونك كنوي سي إملاين. ديجا تكش لا كونفيزيون باسكو النقل ديالها دي كافالي فوالا اكزاكتومون سعد يعني tu m'as parlé donc نريد ومن بعد اون فوا في لا سيليكسيون ديال لا ميزون دو جون دغا شفيغي باش هكاكين الحشيشين جروب فوشي قال لكم ممبر دو جوري اون فوا غاين الجروب يفرد ça veut dire انت غيتريبريزونتي لا كومون دو بنياني اور كومون ناضي لا ولايه ان غايتيلين فاش كيولي نظن حكويا تشوطح ماشي لا بارتيسيباسيون نون ماشي تريبريزونتي مثلا اسكو تشوغال متوارجم تساوم لي بري à chaque fois on descend تشوغال توارزم زوار à chaque fois qu'il descend le groupe de Benyani à chaque fois on revient premier ou deuxième jamais on soit petit deuxième du classement dans la musique moderne dans toute la Hollande et chaque année mais on reporte toujours le premier prix. Toujours avec le même collectif de musiciens. Toujours les mêmes musiciens. Donc, Nadir. Donc, on va aller. C'est des Français qui me justement, أثني نسميه أتسلني ما يسمونه نسن دار نسوى السلام الرحمة لكن مالان donc وقال لي فيش فيها ديجا كيني donc شيني سعد comme chanteur il a ما كيدير c'est guitariste bassiste non basse accompagnement كلش il a la batterie je pense Adel Samir Adel Samir ومن بعد نافذ زاحم إلا حميش مالك c'est guitariste aussi voilà إلا واحد من ناصر aussi guitariste c'est un cousin voilà إلا مصطفى زاحم درب كير voilà il faut les citer il y avait aussi le moment à un certain temps en 93 من دايري نو et en 93 on avait ramené des musiciens c'est Alger au bout d'un trompettiste Sofiane au bout d'un bassiste c'est l'école nationale de la musique Mourad Bouguera au bout d'Achor Tesbia il s'élève le basson tout ça pour faire du groupe pour faire de la très très belle musique nous pour ces gens ils étaient épatés on a fait plein de choses mais c'est grâce à la maison de jeunes aussi bien sûr on retourne toujours à Rambar. اسكو نجمر ما استقصاك كي دوزا ما الا كي تستقصي غنغالا نسى ذاكي ونوم ديال سوازاليس ذاكي اللي قال لي اسكو ما الا بدراك مخلوف بوغارب كيدير لابور يدير الجروب إملاين c'était pas pour le groupe إملاين مخلوف ايه ما فاش تجا تستقصي كاين تجا خاطر لا سويت ترى بيان دونك ترى غادي ندير مي هو يقول لي طابني سعيد يمي الجروب إملاين يوغالا ما كاين يروح تشنت مدن وناخذ كنوي باسكو كل يوم ثاني يروح فرنسا يخدم وكل يوم ثاني ومن بعد يروح ما كان يحبس ومن بعد يخلق الجروب يعني نون 95 الجروب يعني و 95 حكوا لي دكتور شويه امشي لي كونسيكونس يديروا الجروب يعني ملان كاينين عشاب السعيد مخلوف بوغاروب عداد شريف علام فرحات برجان يزيد l'association Tawrir. Donc on avait un projet de faire un album, une cassette qui était financée par Tawrir Mimoun, Tawm Saha, Hamad. Donc on avait créé le groupe Yanni en 95. Donc d'où il y a deux poètes, Makhlouf Bougarab, la contribution de Makhlouf Bougarab dans sa chanson Taïmet, Asferou, Tufédiyid et Tafrou. Dans 4 chansons, il a donné la poésie Makhlouf. Haddad Sherif, il a donné la poésie Isferanis dans 2 chansons. Tassef Bougrour, c'est Gouachalim. Et Tamarago Jules aussi, bon, qui est ma chanson aussi. Donc, et la musique, Achab Sed, Achab Moumouah, Achab, l'autre, le bassiste, c'est son cousin aussi. Donc,
On a essayé de faire quelque chose comme ça dans le Donc, groupe. c'est un album financé par l'association Thaouroulti qui œuvrait donc dans le cadre culturel la décennie noire, parce que c'était dans la décennie noire. En 95, on a enregistré, il y avait. Voilà. Il faut l'album sous normal c'est. Mais juste après la sortie de l'album, le groupe Yanni, le chanteur c'était Barjani Yazid. Bah oui. On aimerait bien. Ça c'est un problème interne, je ne vais pas rentrer dans les détails. Ça, je ne veux pas du tout rentrer dans les détails. Je veux garder ça, moi je les remercie, tu as compris. Moi, grâce à eux, j'ai fait un album que je garde toujours dans mon cœur, l'album Aguirre, parce que là, je suis en train de retravailler les chansons du groupe Yanni avec un autre système, avec une autre orchestration des Français et tout. Voilà. Je veux pas rentrer du tout dans les détails, vraiment. سنمرتك سعد دونك اش سميتو لو كنا نستافون سي وتجديد سكوا كليم dans l'album كاين 95 الجروب يعني اش دنسل بيان سور دونك قيمه ديالنا ولا كي تتوالين تفرجم سي جديد سكوا كليم الصوت نساعد رمان سعد يعني وكاين ديال البوم دونك ديفيرون ديال الجروب يعني 95 تجدي تشبحنا تصداس
ترى ساعد الجروبيانية لا ديوري دو فيني نشكشيني واش داخل شحال يقيموا ديال الجروبيانية ابوبخي اون اني. دونك تخدموا دي غالا سو لو نون دو On n'a pas fait de gala, on avait fait un mariage ou deux mariages, je crois, avec le groupe Yannick. Il y a un hammam. C'est tout. Sinon juste تخدموا l'album après, ça y est. Ouais. Donc il y a une année ou deux, c'est ça. Donc 95 je présume 97 là une forme. ومن بعد ذا شي كوغال ساعد يعني. Enfin ساعد رمال خاطر مازالو تقرا ساعد يعني. Voilà. C'est ça. C'est vrai, c'est pas مازالو نديرو دار ساعد يعني. Donc juste après le groupe Yannick, j'avais créé un autre groupe. On était à 4. Kenny, Tabou Gibeta, Yamoun Mahidine et Dalash Boussel. On a tourné de 97. Wagin sous l'égide toujours de la maison du jeune, non avec vos propres moyens. Non, avec nos propres moyens, mais je suis répété la maison du jeune. Canada, on a répété tout, il n'y a pas de problème. Donc, on a bien tourné, on a fait les lycées, on a chanté partout, les universités, à 4 ans, 4 ans. On a bien bossé. Et d'après l'album en 2000, donc, qui a été financé par Rabah Timsi. Timsi Terkouach, qui nous a aidés, donc il a été financé. Après nous, avec ces Maraouis, nous avons remboursé ce qu'il a financé. Ce fait l'album Siouda Salam. Siouda Salam, c'est un titre qui saute à l'oreille Merest. Est-ce que c'est une chanson du patrimoine? Non, c'est une chanson de quelqu'un d'autre. C'est une chanson de quelqu'un d'autre, Allah rahmo, Nars Karaous. Donc, à qui j'ai rendu hommage dans le CD. T'as acheté, c'est une chanson que j'aime beaucoup. Justement, parce que يوم الوقت كان ذاك القريانين نشبع بهم ولا تخدم التمغرة وتبقى راسي والله السلام شغل ما كان يشمس وراني سير غلي سامدي قاعد نخدم تمغرة شنو هذاك ثوغاش أسراجنا لا سي والله السلام اسقر ورفيقي ونادير ترى سي والله السلام ما يتابع طول حياتي داير سي سامبل نكون دي راديو يعني نسمع اون ايميسيون سي والله السلام داير ستينا الجينيريك فوالا سي سامبل دونك وكي نقرا توجور لاني 2000 نغيد تشوف عم ديالنا البوم دونك ان البوم ماشي تجريني يدي فاشا امش لي زيديسيون يدي فاشو لي زيديسيون يدي فا البوم 2000 سي والله السلام شفي غير هادوك نقدر وي سوف خديت افيك بور اف ام سوف خديت دي فرنسا دي فرنسا دي فا سوف خديت افيك بور اف ام سميتها ليديسيون بور اف ام اي لونجسترمون خمت غير كي داك هيزوزون باسكو جونا فرحتي فوالا تري بيان 2000 شحال تزليت انا كي قلنا ديك لا سيودا السلام تمارو وجيل الحنيو donc Tamaro Gouzel c'est une reprise je l'ai reprise puisque c'est ma chanson je l'ai reprise dans l'album Aguirre Sada Merbo c'est Tamara il y a deux autres chansons اسمي نتسنتو واش نظن يخمه تيامون محيدين داخل اسمي نسنت انا شفي عارف تالمو شحال تيامون محيدين c'est sa propre composition les deux chansons sinon les autres c'est mes compositions juste Siouda السلام هي là سعيد سيودا السلام شفت النير هذا زد نسل كان كاين جوست ان بيتي مورسو اكاكي اكابيلا كان الصوتيش كان اشوخ كان اكاكي الصوتيش ومن بعد انا زد نسل حاله زدت لنا يتزليت ديك سيدي داكور سيودا السلام ورتتوها يرى يا القلام وريسويه جرى سوى ضاس سلام ورتتسو يرى يا عيال قلام وريزوي
تسويرا يا عيال القلم ويسوي جرا سيوضاس السلام ورتتسويرا يا عيال القلم ويسوي جرا في ناس مسل ويموترا في ناس مسل ويموترا بالصوت أحلى وندمك كتير تسكري وما تتجير غير بالصوت أحلى وندمك كتير تسكري وما تتجير غير ذي الحبسان قران وتتساوير 10 ضودان هذا السنين سيوضاس السلام ورتتسويرا يا عيال القلم ويسوي جرا سيوضاس السلام ورتتسويرا يا عيال القلم ويسوي جرا في ناس مسل ويموترا في ناس مسل ويموترا العجاب اللي تقلب يوسى ضروري يغد الكذاب يرقص العجاب اللي تقلب يوسى ضروري يغد الكذاب لازم تدنك كل شي خراب يبكى تيد ربي ولا تسلام سيوضاس السلام وتتسويرا يا عيال القلم ويسوي جرا سيوضاس السلام ورتتسويرا يا عيال القلم ويسوي جرا في ناس مسل ويموترا في ناس مسل ويموترا وطن ذي الطرضاء فنجاني لمسين رقاق دوني ويق وطن ذي الطرضاء فنجاني لمسين رقاق فيني دي سهرقن فيني تعراق فين صرانت ولا ندر الطاق سيوضاس السلام وتتسويرا يا عيال القلم ويسوي جرا سيوضاس السلام ورتتسويرا يا عيال القلم ويسوي جرا في ناس مسل ويموترا في ناس مسل ويموترا السلام تجي تومي تسلام الصوت نساعد رمال دغا ساكن يشوف غاتي ديك شكواش 2000 هكا كاين ساعد تجي تيشبح لنا طاس طاس دغا لنا بليك يشمت ورر انكا يولا شي تالمون طلب انت طاس يمس في اليد تجي يشبح لنا طاس طاس ساعد توجور 2000 ومن بعد ساعد ولا شي تذاكي اللي تموت يفوق ثمورا البرانيو دغا يشبه ربي ديالنا راه ديلال ساعد ديالي مي يقول خدش سولو يغال سولو واحد دونك ساعد يعني يخدم لنا البون دونك ساعد يعني juste une chanson, un titre. Non, vous avez la chance parce que les Français, mais tu as dit qu'il a calmé l'album, mais c'est impossible sur le marché. Là, il y a avec un titre, tu mets un single, par internet, donc chez nous, c'est ce que tu as essayé de faire. On a fait un single à Guillaume, d'ailleurs qu'on a offert, qu'on n'a pas vendu. Il m'a été offert, il a été offert, voilà. الساقي في غرب علينا j'ai offert des CD اما باسكو طا سيدي طلب نتاع الساقي ولا اوفرت نخمس كاينين نادير يزيد سادات جوستومون سادات يزيد جوستومون سوا دغا سلام ذا حماينا هنا ماركي دايور ذاك امشي دران ودار رونكونتر شاك سادات يزيد الميوسيان شحال ياكي
بيوسان داك ديال الجزائر نمنا داهي دي ليل هكا قلنا دونك نمنا دي فرنسا ابري دي شنو لا راكين سي يزيد لا راكي لها مليح pourquoi pas on fait pas une chanson خدمة hommage. Non, c'est-à-dire l'idée تشميني ضياك تدري انا في اني نسيت نساو تكلم هذا الخداع شيخ العربي مدي يدن واش مثلا انا في الخداع اكسيتيرا دونك ليدي ماشي لو نروح ليدي c'est-à-dire ادخل même une composition de la sorte qui on s'est basé déjà sur le groupe Afous parce que c'était l'un des premiers groupes qui ont rendu hommage à Darthio. Bon, sauf que ils ont cité 2 villages, pas tous les villages. Pourquoi pas déjà même que nous exactement يوسف سامر يسولي يوسف سامر نور فيقيس شقر سعيدات نساوت ناس هو تندرنو غناو داس كنا دير ناس الا قلنا تنساوت درنا تنساوت وبعنا في ان اوماجيات يعني كامل ها باسكو فو جامي اوبليي نروح كان ساعات يعني كي مون بيرسي لاقي حفظ لا ميوزيك لاقي خدمتي ماراوين مشي قارن استك خجمي تم قرانتي يعني سي غراس ا او جو سوي اريفي لا او جو سوي فهمت اما الى قاس ندير لا موني ناك exactement ça et on a fait l'hommage à donc خدمت en collaboration avec Sadatiez Nadir Sadatiez la composition musicale Inès les paroles Inès je préfère travailler comme ça en groupe parce que يون وحدس je sais pas يون وحدس ريز ما خدم bien sûr ma composition كلشي مانيس je préfère travailler comme ça d'ailleurs même l'album on l'a travaillé presque comme ça l'enregistrement il a été fait en France l'enregistrement il a été fait chez Nadir d'accord donc juste voilà juste la voix تتفق داهيه les musiciens tout a été joué لعبنا كذا قال les musiciens سنا نولوش etc جيني تضرغات بدنا ندير لي ميوزيسيان داكي لي زونجستري كيروح لو فرنسا ندير كوميساري تصوبو نحس ستوديو بلاصه د لافوا نينو بويت د لاني باسي فرقت يزيد سيري دين يزيد قال يزيد كاس تو بونس اون فالوفرير ناس اون فالوفرير il mérite يعني quand même il a قاس نفكي البوم سيدي ياكي تاع شتاكي قاس نفك اتينا ديو غندير البوم ان شاء الله هادي فون 2016 قلنا تستاتوغاش قاد فاتاكي حسن البال احسن بالوشي تو في دانيا انا قلت فرا ان كليب و 13 ثقيمه في رحم ربي الله يرحمه ها دونك سي ان اوماج ا تو لي فرير تسمي يكون ميغموت والبعض الله السويات يا بليزيور شونسون داخل دون لو ميم ستيل الكليب انك تخمم ساعات الكليب احسن دي فرنسا احسن البال دي فرنسا تخدم dans un parc كاينين نادير La dernière fois, ça ramasse voilà, Brahim Islim. Vous êtes constitué en association, je pense, Afiania. C'est l'association Afiania. Voilà, l'association Afiania. وقيلا جيرينا ديريجيون حاشم حميد ومسوا غازو تاع عميان دغا حكوا لي هذاك شو تفرق ديجيني باسكو تو ولا هكا كيدير بتيت سيكونس في فيسبوك تريبيتي ديال القهوه حميد داير كي هاد القهوه ناس تريبيتي دي on a monté même une chorale. On a monté une chorale, après on a de la chorale, on a Amin Tadjer, le flûtiste, Misna Omar, on a Sawad Aslamna, Madame Qaran. Après, donc il y avait le Yanni, il y avait BRFM, il y avait Berber Télévision qui ont tous participé dans l'événement Yaguin. Donc on a appelé tous les chanteurs et qui ont joué tous gratuitement pour l'hommage à Brahim Mizri. C'était un hommage réussi. Il a مليح. يروح للغاشي البوبليك. C'était très bien. Et mais c'était vraiment l'idée de Hamid et Yanni, le fils d'Brahim Mizri. انت اسكي يشم شويه ديال الكادر كيدير الدومين كي ميوزيكال لا ميوزيك سي كان في الميوزيك جو كوا في لا ميوزيك راب واقيلا داكور زغاره باسكو لا ديرنيير فوا si j'ai une bonne mémoire, Brahim Mizri il a laissé des œuvres posthumes. Donc il a enregistré tout, mais il faut qu'il trouve quelqu'un qui veuille le sortir. Non, est-ce qu'il a eu تزل في شغلكين؟ est-ce qu'il a eu يلحون؟ est-ce que Miss par exemple Miss تزل oui تزل في شغلكين. C'est un très bel album, le dernier album qui a été joué pour la femme et tout. Il y a même un clip. Il y a même un clip de la chanson. Voilà, ça fait partie de l'album.
دونك ساعد شي ثني دوكا غتنسل كتجي تنكالوت اخر الخال نافياني غا يساعد نسالي تاع زوج تاكي خاطر قبائل كامل خاطر مثلا كامل ساعد دافون غاز نسل يا درا ما الا تبغى تمسلي في الحاجه نكون كيتختار في الناس مقول ما الا واش تبغي تولد بلي تبغي تهضر في الحاجه نكون كيتختار في الناس مثلا سوا دار غورش ما السلام ما نابورت كوا سلام ديجا السيوضه سلام سليم الكندا احمد توكال اخطر خمام ميم ليميسيون سكو سادان واقيلا انا سكو سين هذه يدس جافي في بال ايميسيون يدس اوسي داك السواد السلام دا مقران السواد السلام وكي لا بدا يحمل نصي ذا كاينه ذاهي نادير بيان سور وين سي وخاميو نا واش تصير خامي شي خاطر ولا شي فوالا je voulais dire juste que John Amin de Tadjer de France, il a monté un groupe avec une violoniste japonaise, une harpiste, un batteur, c'est des musiciens étrangers. Donc il est en train de travailler toutes les chansons du groupe Yanni. J'ai envie de les reprendre sur scène. C'est pas pour l'instant, c'est pas pour les enregistrer, mais j'ai envie de les reprendre, de les chanter sur scène, mais avec un autre visage. Bien écrit de solfège sur partition et tout, donc leur donner un autre visage, vraiment un petit taillot parce que c'était un très bel album. C'est bien. دونك ما تنسى زليت اخر خال راه زليت كاين راه كون جا اللي هنا الخير اما كني وثنومي قراونتي شي تدول تور ثاير تحضر في منول جا كون دير هنا الخير ما يبغى وحدي أتسن تدرتيو ذي ثيغيل تيهاوي غورسمي كنزل خاطريو وسان زيدنا دي فليون غورسي كتسافوليو ذمغي يرول خنثيني الخصم الوالي علاني يا لالا الرد مرض ظرومي افك سريفك اثمورت وجاوى ولي والد ويدك أرثت درثت الأرض أفك سريفك أثمورت وجاوى لي والد ويدك أرثت درثت الأرض تابور السفقد يحدثني الفطا ينجمع القرار بدر سكان الدهنا علاني يا لالا يا خير خنثيني علاني يا لالا سرياني نوريني زين علاني يا لالا العجب الخصم الوالي علاني يا لالا الرد مرض ظرومي حضريك ست الحسن تغني تسمو فلا سقف الفرج قيما ينفقي زران تمارا حضريك ست الحسن تغني تسمو فلا سقف الفرج قيما ينفقي زران تمارا شيخ العربي مديد والسن مسلانة الخلا قنيدي ضبال يحصر الزوام ومحا يا لا
خلت يني على لي لا لا سريالي نوري نسي على لي لا لا العجب الخصم الوالي على لي لا لا الرد مرض رومي رسوف ثورة ميمون سودي ثلاث فيرس إذا رات وحدك ضحكونا وقتي ديران يبس رسوف ثورة ميمون سودي ثلاث فيرس إذا رات وحدك ضحكونا وقتي ديران يبس أصن قردات وقلمون ورا غرين دي تخيدس سقسي ما يشوفون فلا كل نتولاس على ليا لا لا خلت يني على لي لا لا سريالي نوري نسي على لي لا لا الحجب القسم الوالي على لي لا لا الرد مرض رومي وسوين حمد الدولار سيدي سالم وكيسة وكرفد ورسق سير وهم السنا وسوين حمد الدولار سيدي سالم وكيسة وكرفد ورسق سير وهم تكزي تنسى وتكتنشد مرحبا الصابوذم دورية الحجاج المد أدى الحوات إبراهيم على لي لا لا خلت يني على لي لا لا سريالي نوري نسي على لي لا لا حجب القسم الوالي على لي لا لا الرد مرض رومي على لي لا لا خلت يني